مزمور 1. خوشا به حال کسانی که خدا شریعت قبیل داریدی. خوشا به حال کسی که شرور آدمان امره مشورت نکنه و گناهکاران راه دنبال نیشه و اوشنی امره که همه چیه مسخره کنیدی نشست و برخست نکنه، بلکه اون میل و رغبت خداوند شریعتیست و اون دل فکر شبند روز درباره خداوند تعلیم تفکر کنه. اون ایت درختی منه که روخانه کنار بکشته نه و خودش وقت خوب میوه فده و اون ولگان هیچ وقت دوچل کستنی به و هر کاری که کنه عاقبت بخیر به. اما شرور آدمان اتو نیدی، اوشن کاه و کلوش منیدی که باد امره پراکنده بیدی. هنویسی شرور آدمان خداوند داوری موقع نتنیدی تاب بورید و حتویم نه گناهکاران خورم آدمان امره. خداوند خورم آدمان زندگی جه مواظبت کنه، ولی شرور آدمان آخر عاقبت هلاکت و نابودی است.